سونبوری جق لہ فلوفڑا لہ تھدپا بیاسے جونسے بے اِنپا۔ ہرژبکُوٹ چی، مرزن چی، ستونفیوی شے، دو لہ دینارے شیاسکمی تریجوم چی اونگمی اِنپا، کھوقپہ ہلتوق ن٘ومفے۔ سونبور بیاس اِنے کھہ قاری اُردو تھِنگسے نہ سیزدے چِکسے بیاس۔ ستروق رگو ننمید ژھنمید کھڑے ینگ غبیار چِنگ نہ تھُوکسے رزق چی گیدپی ژھے لہ شزدے سونگفی۔ السلام علیکم۔ سیاچن ٹائمز چینلی کھہ نہ پروگرام سودے چن بلتستان جُو بیاس لہ کھورے غلام عباس سودے تھونسید۔ دیرِنگ خپیری ژھیرپو ن٘تی تبتھوے وخسی مُور مر نہ سونبوری ٹھرِم کُنی لُوکسِنگ یود۔ تبتھوے ریاقسو ن٘تی سونبور پو اِن۔ جوفُول چِک دو یود، دی سہ گیدپو، بانگنور خسوے لسپو، سترقزِسپوے کڑونگ ہرژِسمید فلانگو کڑا مہ شیس۔ ایچھدی کڑا مین۔ ستونگ 52 ستروق شخی ہرژِسپو سہ تھوغی خسونے یود نہ یا لسنہ خسُوم پوے رولتری اِن۔ لو 22 غا 10 دُونو پلاسٹک زیربے میدپا۔ دو فچوا ریاقس۔ دوسے ن٘وزِن گوا ریاقس پلاسٹک خنودے ژھوک۔ یو ژوخپو ینگ سہ ینگ سہ لفظو ایاب ایاب پو یود۔ دُونو دونگ فچوا زا ریاقس، لزا لہ ن٘وزِن گوا ریاقس انسان، بیلژونگ، سن٘ورژی، سترقزی لہ دی چیگنگ کُن خنودے ژھوک۔ دیونگ کولبا ژھود شِک۔ یو ژوخپو دی سگیدی لفظو سہ اِن۔ لسجوک وا کھورے فونگ لہ زیربی مثال پو گوے اِن۔ رگُون نقپو بیُونگمہ بیُونگمہ کھنگ ژوت سہ ژوت فوقپا نِ٘یمور گوا گوا میُونگ ژھُد ژھد ژھُد ژھد گوے اِنپا۔ تا تبتھو نیرس زیربی۔ لوسکور غا ترُوک دُونو ہرکیانگ یا سہ گیدپی سنان٘ینگ دُوکپی اِنپا۔ تبتھوے ریاقسو سونبور پو اِن۔ دو کھنگ ژوت سہ ژوت لہ فوغین بے اِن سونبور۔ ملے یا اخوند چِک لہ تریا گوے اِنپا۔ لیخمو، بزانگمو، فلونمو گوے جق چی لہ۔ ملو سی کوے شُوب بیاسے یودپی شوقبُو چِک فبس۔ دے وخ لہ شوقبُونگ لہ ہرکیانگ بخسپی جِل بیاسے یقپی اِنپا۔ دوسے وخ کُن ژوخپو لزا لزینگ شوقبُو چدے فنگمی گار یودپا۔ ملو سی زیربا یلے بُو، اونگمی بریسپو دی لزے چون٘ا لجقپو ملے لیخمو یود۔ فلونمو چن سہ یود، فلُو سی ملو لہ جُوی بیاس، ژھری مو شوخس۔ سونبوری جق لہ فلوفڑا لہ تھدپا بیاسے جونسے بے اِنپا۔ ہرژبکُوٹ چی، مرزن چی، ستونفیوی شے، دو لہ دینارے شیاسکمی تریجوم چی اونگمی اِنپا، کھوقپہ ہلتوق ن٘ومفے۔ دوسے وخ سی دے بازاری بیانگونگ لہ اونگمی دے کھم لوق لوقپی تریُو مین۔ یلے کسل کُن شام خفتنی فیاق بیاس نن٘ی رگو سی پا غاپا بلے دُوگیدپا دے وخ لہ۔ دے بلیو پھیرل چی یا مہ سکنگمہ سہ مین، ہرتِم سکنگسے یا کھچد چی زمفے کھُورس۔ صلوات چی تن٘ین، دعا درود چی زیرین، ن٘یغدونگ لہ یودپی جِنگ چھن چی لہ دے بری سو بلبسے ہسالے بیاسے نس چی غوار گنگ فنگس۔ دے ملسو ن٘یغدونگ مین نہ کھا دُوگید، گنگ زُونے کھڑید۔ سونبور بیا سہ بلا ین مید۔ سونبور بیاس اِنے کھہ قاری اُردو تھِنگسے نہ سیزدے چِکسے بیاس۔ ستروق رگو ننمید ژھنمید کھڑے ینگ غبیار چِنگ نہ تھُوکسے رزق چی گیدپی ژھے لہ شزدے سونگفی۔ خدا سُو سہ سترُونگسے یقشِک، مید نہ دوسے تھون٘ید مے، ہارٹ زیربے، BP زیربے، شوگر زیربونگ، دی ند کُن گوپا دینے ندی فلوسنے منگسے میدپا، یعنی ربیچھد چی لہ فوغیدپا۔ خیر، سونبور بیاس بلے نہ نس پو کھورے لوقس۔ تا دے وخ لہ سہ ژوت فوقسے چوغا چِک تھونے من کژون٘ینگ دُوکپی نن٘ی رگو کژی کسکہ لہ ببس، فلوفڑا گنگمہ سی سکت چِک بیاسے نہ بوارےک زیربی اِنپا۔ دیکھہ نہ دے ڈرونزان پو فبس۔ ینگ بازاری چیگنگ میدپی ہرکیانگ ن٘تی تھوغی زان زے اِنپا۔ سونبور بیاس تا لُود فیُونگمی اِن تا۔ فِنگ کھنگ یُونژے یا ژھُونژے یود کھن کُنی سی لُود ستونو فیُونگسے یقپی اِن۔ تا دو مید نہ لُود مہ فیُونگمہ یقپی اِن۔ لُود ستونو فیُونگمہ نہ شرنگسید۔ کھا چھرفا فوقسے لُودی ان پو کھیربن۔ تبتھو نہ نِ٘یمو لے فیُونگما نہ لُودی ان پو کھڑید۔ گو لہ جوا بیاس، غبیروخسی نرفا نہ تبتھوے ریخسو سونبور پو اِن۔ رگونوخسی ایچھت فیُونگمی پروگرام پِنگ نُو ن٘ا مِنتھُوکسے بیاسیدپا، رگُونی ژھن تھقرِنگ کُن لہ زدرُونگ تان٘یدپا۔ اون٘ا سونبور بیاس ینگ زدرُونگ مِہ تنگمی اِن۔ چا زیربا نہ چِکپو سے اوقتُو سون سونگس۔ نِ٘یسی کھہ نمزہ غبیاری کھہ ژودی کھہ لوقس، ژھن کُن چھٹ گوا ریاقس، دیہہ نہ سونبور بیاس لس نہ تھُوکس۔ تبتھو نیرس۔ دو بی چتخ بیا۔ خشول، سن٘یاشِنگ، چورونگ، بلاشِنگ، شِنگ لیب نہ گیبستن لہ تھونچد ژلے فیُونگسے دونگ چتخ بیاسے۔ وانا خشول پو فُونگ کھنگ کُنِنگ نہ فیُونگسے، شِنگ لیب پو تھوہیوق کُن لہ نہ، بلاشِنگ کُن ہڑالی کبر کُن لہ نہ، زُون خلنگ بزون٘ی سن٘یاشِنگ شُوتھق ارکیژے لہ تھونچد ہلتاسے چتخ بیاسے یقس۔ مید نہ یا جق لہ ژلین کھورس نہ نِ٘ین فید پو دینگ چھدے گوید۔ زدرُونگ خپیرا تنگ میدپو لس میدی وخ لہ ایچھت فیُونگمہ بے لس اِن۔ زدرُونگ نہ ہلا فلوس زیرید ن٘دانگ سی۔ دوسے جوا بیاس، سہ گیدپو انسانی خسون لُوکھسے اِنا ریاقسِنگ نہ کھوانگ اشی بیاسے یودپِن۔ گوانہ سکیسا، شِسا، بخستون، ریل فُول گنگمِنگ زان کولید، خسیر خمُول مُوربا تیانہ مید۔ گوپا شرگو ترگو سُو اونگ نہ دونگ لہ فے مِنمی اِنپا۔ ن٘دانگ گار بیاس یری لہ گوے وخ لہ ستاغوے کھہ غدونگ بیُونگ لہ فے فیُونگمی اِنپا۔ سُو سی ژھرمون٘ی کھہ چدے کڑے زیرس نہ کھو لہ بے خو دو اِنپا، دُوگی لے فے مید، کھیانگ دونگ چھوغو می سونگسے کڑے زیربا۔ گوانہ دی سہ گیدپو لہ سکیون مہ بیوس۔ علی سی سہ گیدسید، ن٘دانگ دونگ سمنگ مید۔ دنیائی کھہ رگلفی تُوس نمزینگ، زندوخ سونگفی، زنسکون سونگفی سمنگ واقعات مہ منگمو یود۔ ن٘تی بلتی شاعر کُنی کلام کُنی زیرے یود۔ دے لو لہ موسلِنگ نُو یودپا زنسکون، کسب یودکھن لہ میدپا سُو لہ زنتون۔ خود ن٘تی دُونُو، ن٘تی مِک کُن لہ تھون٘ین، رگوے کھہ تھونے دُوکسے نہ دے سمنگ کُن ینگ لزبسے زیربی چی تون گوے یود۔ دی سونبور نہ تبتھوے ٹھِم کُنی ژھرِنگ جوا بین سونگ نہ نِ٘ین فید لہ سہ مِہ چھمفی اِن۔ اون٘ا خپیرو زدُوسے جوا بید، خا اونگمی کڑے مین ہے۔ اون٘ا یدانگ پا ن٘یانگ کُن شنگ چن سونگسے سہ جوا بے مین۔ ن٘تی بُوگق سی کڑے اِن۔ لیگی رگوسپا سونگسے مین نہ چھون گُل ہوا لہ سہ ژونگمی کھوانگ مین۔ سہ کھوانگ نہ تا یودپا نہ ژون٘ید۔ اون٘ا لس جُوک ن٘تی جُوگی مِہ سونگ لہ سپوے کھہ مے فوے ژونگ لین مِہ بے اِن۔ ن٘تی تملو میدانگ مِہ تھیب تھون نہ مِہ لہ خنود، کھی تھیب تھون نہ کھی لہ خنود۔ خپیرو شُوب لہ یقسے جوا بیاس۔ ن٘تی اخون خدیری کلامِنگ زیرے یود۔ شہسوارِ عقلی لق لہ دوسے نفسِ سمن سترانگمہ مہ ین ہنارے ارے یا لے یا گوا یود۔ یا دیکھہ نہ کولوخ پو یتی۔ تم پو کھُوٹ تبتھوے ستب مُور نہ سونبوری ٹھِم کُنی لُوکسِنگ جوا بیاس۔ اون٘ا تبتھو کھُوری ڈرل ڈرب نہ دے بے کر پری خپیرونگ ایرے سی تم ژھرِنگ جوا بیا ہن، دِرِنگ خپیری ژھیر پو مہ ییکھہ یقس۔ یس جُو، خدائی فارِنگ۔